متاثرین کی مدد کرو۔ موضع لنجیوار کے متاثرین کی مدد کرو۔ موضع احمد کڈن کے متاثرین کی مدد کرو۔ دریائی کٹنگ کے متاثرین کی مدد کرو۔ دریائی کٹنگ کے متاثرین کی مدد کرو۔ دریائی کٹنگ کے متاثرین۔ تاں منو ساݙی کوئی ڳلو، اساں عذاب دے وچ آئے ٻیٹھوں، اسیݙے ٻال ٻچی پتھر تے ٻیٹھن تھے۔ تساں ووٹ گھن تے اندر ونڄ ٻیٹھو، نہ بجلی اساں کنے، نہ روزی اساں کنے، اساں پنݨ تے کن تھے۔ ٻال ٻچی ساݙے کیݙے ونڄوں اساں گدا کرݨ؟ اسیکوں عذاب ݙے ݙتے حکومت۔ موقع تے آن ݙیکھو، اسیݙی گزران آن ݙیکھو۔ کیویں ٹکر ٻیٹھے کھمدوں، کیویں ستے پیوں۔ نندر کائنی۔ بجلیاں پٹیجن، تاراں کھڑیاں تھیاں۔ اساں ووٹ ݙتے سے، عذاب چاتے سے۔ چا کیتے نے اسیݙی کئی، اسیݙی ہمت نہیں تھئی۔ خدا حساب گھنسے نے۔ اساں خدا تے حساب گھندے، تساں کولوں خدا حساب گھنسے۔ اللہ، شاباش ہے، شاباش ہے، ایمان کوں شاباش ہے۔ ہائے ہائے۔ اے موضع احمد کڈن، بستی جام حیات محمد دا اے بزرگ ہے، سرائیکی خطے دا اے بزرگ ہے، جیڑھا تساں کوں اپݨا ݙکھ سݨویندا پیا۔ اے ایندی اے حالت ہے۔ اے وفاقی وزیر مخدوم خسرو بختیار دا حلقہ ہے۔ اے صوبائی وزیر مخدوم ہاشم جوان بخت دا حلقہ ہے۔ اے بیچارہ بزرگ تہاݙے کنوں ہتھ ٻدھ تے اپیل کردا پئے کہ ساݙے ماواں بھیݨیں جیڑھے ہن، کھلے اسمان دے تلے جیڑھا نا ٻیٹھن چا، نہ ساݙے کنے بجلی ہے، نہ راشن ہے، نہ خیمہ ہے، نہ کوئی ہیلپ کریندے پیو تساں۔ اے بیچارہ ݙکھ کنوں دی کیا حالت ہے؟ آخر اتھاں انہیں دیاں فصلاں ہن، انہیں دے اتھاں گھر ہن، 1000 گھر جیڑھا ہے بستی جام حیات محمد دے نال موضع احمد کڈن دے وچ جیڑھا ہے نا بالکل دریا برد تھی ڳئے، لیکن حکومت نے کوئی انتظام نہیں کیتا۔ وفاقی وزیر مخدوم خسرو بختیار نے ووٹ گھدن، مخدوم ہاشم جوان بخت نے ووٹ گھدن، لیکن انہیں دی حالت تہاݙے سامݨے ہے۔ چھت کائنی، نہ زمیناں ٻہݨ واسطے، نہ ساݙے مالی وسائل ہن۔ جو اساں مالی وسائل ہوون، اساں کݙی ٻاہر ونڄ ٻہوں، او مالی وسائل ہی کائنی اساں کنے۔ مہربانی کرو تساں وزیر اعظم عمران خان صاحب، اوویں تاں ݙیہدے وے، ہر جا تے پڄدے پئے وے۔ مہربانی کرو، 3 مہینے توں اساں ہی دریا دے زد اچ آئے کھڑے سے۔ 3 مہینے اندر مہربانی کرو، تساں جیڑھے نا بار بار ہک ہک، ݙو ݙو، چار چار گھر آہستے آہستے کٹیندے کٹیندے، آخر اساں 1000 گھر پچھوں آ ڳئے۔ روڈ ہن، مسجد ہن، اساں کنے ٹیلی فون ایکسچینج ہے، ہر شے ہی، مالی وسائل ہن، اساں کنے شہر روٹی نا۔ انہاں ݙیکھو تساں، انہاں کنے دریا ہا، اساں کنے شہر والا ماحول ہے، اتھاں سارا سکول، ہر شے ہے سارے کنے۔ مہربانی کرو جیڑھے نا تساں اساں موضع لنجیوار چلے ڳئے اور اتھاں انہاں ماواں بھیݨیں جیڑھے ہن کھلے اسمان تلے ٻیٹھن چے، ہک ٹائم the کھانا مخدوم خسرو بختیار نے فراہم نہیں کیتا، ہک ٹائم the کھانا مخدوم ہاشم جوان بخت نے فراہم نہیں کیتا، حکومت پنجاب نے فراہم نہیں کیتا، جبکہ لاہور، فیصل آباد، گجرات وچ کوئی تھوڑا جیہا مسئلہ تھیوے، وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار اتھائیں پڄ ویندے، اتھائیں عمران خان پڄ ویندے، سارے چیف سیکرٹری پڄ ویندے، لیکن اے لوگ اے صورتحال دے وچ ہن۔ صرف انہاں دا قصور اے ہے کہ اے گھلیجہ برادری تے پرامن لوگ، سرائیکی خطے دے پرامن لوگ، انہاں دی مادری زبان سرائیکی ہووݨ ہک جرم بݨ ڳئے۔ ساݙے ماواں بھیݨیں ایں ٹائم روڈیں تے ٻیٹھن، ماواں بھیݨیں کھلے اسمان تلے ٻیٹھن، لیکن میں ریکویسٹ کرینداں گھلیجہ برادری کوں کہ تہاݙے 25,000 ووٹ ہن، تہاݙے 25,000 ووٹ ہن، اگر اتفاق تے اتحاد پیدا کر گھنو تاں تہاݙا ایم پی اے، ایم این اے اپݨا بݨدے۔ اگر تساں اتفاق اتحاد دے نال تہاݙے سارے مسئلے حل تھی سڳدے ہن۔ تساں ہݨ جیڑھا کہیں دے اتے آسرا بالکل نہ کرو۔ میں سرائیکی قوم پرست جماعتیں کنوں، ٻنہیں سیاسی جماعتیں کنوں اپیل کرینداں کہ براہ مہربانی انہیں خاص طور تے گھلیجہ برادری دے اے لوگ جیڑھے موضع احمد کڈن تے موضع لنجیوار دن، انہیں واسطے عید الاضحیٰ دے موقع دے اتے انہیں دی مالی مدد وی کرو، انہیں اپݨے ماواں بھیݨیں کوں بالکل نہ بھلو۔ اے وی پاکستانی ہن، ایں دھرتی دن، ایں دھرتی دے پرامن لوگ ہن۔ آخر انہیں دا قصور کیا ہے؟ اگر موضع احمد کڈن یا موضع لنجیوار دے انہیں لوگیں دا خیال نہ کیتا ڳیا، جیڑھے متاثرین ہن، ول انہیں دا رخ جرائم والے پاسے تھی ویسے۔ ظاہر ہے اپݨے ماواں بھیݨیں کوں اے روٹی کتھوں کھواون؟ جیڑھے موضع لنجیوار پڄ ڳئن، او اتنے پریشان ہن، انہیں کنے بجلی دا کوئی انتظام کینی، پاݨی دا کوئی انتظام کینی، انہیں کنے کپڑے کینی، اور اے جیڑھے لوگ انہیں دے مالی وسائل کینی۔ مخدوم خسرو بختیار صاحب، خدا دا ناں من کہ توں کیا کریندا پیا اپݨے حلقے دے عوام دے نال؟ جنہیں تیکوں ووٹ ݙتے، توں ہنیں کوں تباہ و برباد ݙیکھݨ چاہندا پی؟ اساݙی ہی ویڈیو کنوں بعد میں ریکویسٹ کرینداں وزیر اعلیٰ پنجاب عثمان بزدار کنوں کہ اگر تیکوں سرائیکی خطے دی، سرائیکی دھرتی دے لوگیں دی کوئی تھوڑی بہت پرواہ ہے تے اللہ دے واسطے خواجہ فرید دی نگری، سرائیکی دھرتی دے اے بزرگیں، اے لوگ جیڑھے بیچارے پریشان حال ہن، انہیں دا فوری طور تے انتظام کیتا ونڄے، انہیں کوں متبادل جگہ فراہم کیتی ونڄے، انہیں دے نقصان جیڑھے تھئے پن انہیں دا کم از کم ازالہ کیتا ونڄے، کم از کم انہیں واسطے اتنا کجھ کر ݙیو، کم از کم اے سکون تاں کرن، کم از کم اے اپݨے کہیں چھت تلے تاں ٻاہون۔ ہݨ ماواں بھیݨیں کوں گھن تے کیڑھی جگہ تے ونڄن؟ جنہیں دے 70، 70 ایکڑ ہن، 50، 50 ایکڑ ہن، جنہیں دے بلڈنگاں بݨیاں کھڑیاں ہن، انہیں کنے ککھ نہیں رہیا۔ اڄݨ تیکر کوئی کینی آیا۔ ہک جامع مسجد بچی ہے ایندے وچ، موضع احمد کڈن جام حیات محمد دے وچ، تے اساں اے اپیل کریندوں کہ اللہ دے گھر کوں تے کم از کم بچاؤ۔ مخدوم خسرو بختیار تے ہاشم جوان بخش صاحب، اے جام حیات محمد دی وستی دے وچ ہک جامع مسجد کھڑی ہے، او ݙو ترے چار ݙیہاڑیں دے بعد ایہو پتہ لڳسے کہ اوہ مسجد وی دریائے برد تھی ڳئی ہے۔ کم از کم توں اگر مسلمان ہئیں تے کم از کم اتنا احساس کر تے کہ ہوں مسجد کوں تاں بچا۔ توں تاں انسانیں کوں تاں کینی بچیندا پیا، گھریں کوں تاں توں بچاوݨ دا انتظام کینی کریندا پیا۔ اگر مخدوم خسرو بختیار تے ہاشم جوان بخت چاہون ہا تے کیا ہک اتھاں یعنی کہ سپر بند نہیں ٻدھوا سڳدے؟ ہیں ٹائم اہم ترین عہدے دے اتے ہن۔ ہک بھرا وزارت ہے اوندی وفاق دے وچ، ݙوجھے بھرا دی وزارت ہے اپݨے صوبے دے وچ۔ ݙوہیں بھرا کیا کم از کم ہیں بستی جام حیات محمد، موضع احمد کڈن تے موضع لنجی وار دے ہنیں متاثرین the help نہیں کر سڳدے؟ تے یاد رکھ گھن، مخدوم ہاشم جوان بخت صاحب، مخدوم خسرو بختیار صاحب، ایہو ہی لوگ ہوسن جیڑھے باغی ہوسن، ایہو ہی لوگ ہوسن جنہیں دے توں ہیں ݙکھ دے وچ بالکل نہیں وی آمدا پیا۔ اور ہیں ٹائم گھلیجہ برادری دے لوگوں کوں آکھساں کہ اتفاق تے اتحاد پیدا کرو۔ جیڑھے لوگ تہاݙے ووٹ وچیندن، انہیں دا وی احتساب کرو جیڑھا کوئی تہاݙے نال تھیندا پئے۔